دکی دیده که جنازه و مولی سه پا جهر سراؤکڑا سور فاتحه وی دعاگانی پکی وی بیا ما بیان که دیده رای که شاید کال بے کی کال نہ کم کی نہ سکی التحل کو شور شغب جوڑ کر مارتے میں مشکات شریف مانے ناغی وی آو آلتھا مولی سے برو میں اور سوشا مشکات شریف روڑا مہدا مشکات تے پری کلی کلی سور فاتح پا کشتا لستلشتا پا جہر ماننے دس گناہو کخ دے دل پاراو کو آغا عبداللہ ابن عباس فرمائے الدام دل اوکڑ چی تاسو پوشے چی دا سنت دی خان تعلم انا سنتن خبر حل شو خو ما اوس دے حدیثو کیو گورے حدیثو کشتارے سور فاتح لولے دا فقاو احناف و متزر کی جنازہ کیوان فقہ حنفی کم شاملی کلی سور فاتح لولے فتح القدیر ہوئی سور فاتح لولے خوئی پنیت دا دعا ہوئی نیت ببیا گورو خلولو بیا نیت نیت سکے خوایا پیغمبر پنیت لولے چاگا ویلی اغلستلی بس منگا بیم لولو کن دعا گانی محل اجزہ کے چکم مشکات شریف کے بخاری کے دیر شیر دعا گانی یہ دعا مخاص کوئے خواہ اگر تاسو کو تخصیص ہو بیدت بے کن نوری مجزہ کے نو جنازے پائیبانی کوئے کن خلق تب سنت طریقہ معلوم شیخ